بی، بیا کہ دیوانے کنوں مولانگ و مستانگی۔ تو ہانی ءِ عشقا سرے من پہ وطن دیوانگوں۔ تو ہانی ءَ اشتوشتے میر چاکر ءِ ماڑی ءَ، ما ہانی ءِ ملکا ندوں جوڑیں بزاتر بانگی۔ ما ہانی ءِ ملکا ندوں جوڑیں بزاتر۔ مکران ءِ دل و تاریخی ہند، سانڈی بلوچانی بنجاہ، حیادار و مڑاداریں بلوچانی جاگہ کہ چہ اے احتجاجی جلسہ ءَ بہر زوروکیں ورنا و مئے گراں مذہبیں کماشاں۔ امیر ترین سرزمین ءِ، دنیا ءِ امیر ترین سرزمین ءِ غریب ترین مخلوق، السلام علیکم۔ واجہ، منی واجہ چہ منا پیشتر گیشتر گپ جت، گپ ءَ پس نہ گیتکا و گرم و انچو بازیں، بلے شمئے جذبہ ما دیتاں، اے ورنایانی، منی ڈولیں پیرینیا بھی اے گرم اثر نہ کنگے۔ اے شمئے جذبہ انت۔ و بلوچ ءِ جذبہ مدام ہمے ڈولا بہ بیت۔ سی پیک، اے درست سی پیک ءِ آتکگیں چیز نہ، اے لٹ ہم ورگی۔ سی پیک، توبہ نعوذ باللہ، اے ملک ءِ حکمراناں اسلام آباد ءَ اے لوٹ سرگا ایک آسمانی صحیفہ ءَ کتگ کہ ایک کس سی پیک ءِ نام ءَ مگے۔ ما گوشاں گڑا چوش کن، عدالت ءَ بی۔ مئے قرآن شریف ءِ جاگہ ءَ، اگہ تو چوکہ توبہ نعوذ باللہ تو آسمانی صحیفہ ءَ کتا، سی پیک ءِ کسی کتاب ءَ ایر بکن، ملزم و گواہ ہمے قسم ءَ بہ وراں کہ اگاں ما دروگ بست، مارا سی پیک ءِ قہر بگراں۔ پچا سی پیک ءِ قہر بلوچ ءَ گندگ ءَ نے، بلوچ ءِ سرا بئیگ ءَ، لوگ پہ لوگ ءَ سی پیک ءِ قہر ایں۔ تو نیلیں زر ٹوکن کتا، تئی پتیگیں 7000 سال، 10000 سالیں بلوچ ءِ زمین بیتا، بلوچ ءِ زر بیتا، ہمل ءِ جیئندا کہ سیلہ چدی سر داتا پہ اسرائیل ءَ، بلوچ ءَ اسرائیل ءَ کجنگ داتا، نی ترا دوست بی؟ تو اے بارڈر، اے بارڈر صاحب، تئی عمر ءَ چہ ملک ءَ گا منی پت ءِ عمر مستریں۔ تو چتو گوش ئے بارڈر ءَ من نیلاں؟ پدا بارڈر ءِ سرا ما زاناں تئی پت ءِ غلامی، بدماشی تو مارا گوں کنگ ءَ۔ آیا ما وحدت دینی پاکستان ءَ؟ تو اگاں مارا صوبہ اس قسم پہ گڑا اعلان بکن کہ شما غلام ئے، کالونی ئے۔ پدا گڑا بلوچ چاری تو۔ پدا گڑا بلوچ زان تو زانے۔ تو چے بلوچ نزوریا دیتا؟ تو زانا بلوچ گروناک ءَ وتی سلاہاں گوں، وتی تیپ، توپ و تپنگاں گوں، آ جاگہ کہ بہادری جاگہ بیتا تو 90000 تریں پتون یل داتا اتکگے۔ تو بلوچ سرا شیرے، تو بلوچ سرا شیرے، من ترا گوشاں، بلوچ کشت نہ کن و ترا کوشارینت کن۔ بلوچ جت نہ کن و ترا جنائینت کن، پچا یہ ننگ و ناموس ءِ مسئلہ ہے۔ تو ماہیگیر ٹوکن کتگاں، وجہ دریا اے دیما بیا، اے دیما برو۔ تو بارڈر ٹوکن کتا، و بارڈر سرا من گوشاں لعنت ترا، تو حکمرانی لائق نہیں۔ تو بلوچ انچو بے عزتیا کنگے، عزت نفسا مجروح کنگے۔ اے ڈرائیوراں تو ادا کارگر زنتی پتے مزدوراں۔ تو اشانی تذلیل کنے، ترا شرم آیگ لوٹی۔ تو چے سرپد بیتا؟ اودا ٹوکن نیم اش کتا، بے آئیں چے کتا؟ شپانک بھی ٹوکن کتگا۔ صاحب، پسائیں چارینگا روے، مارا حال بدے، پدا کائے مارا حال بدے۔ او، ادا مئے مردم مذاکرات لوٹائینتگاں۔ چیمیں بلوچ، او میریں بلوچاں، میر ما شمارا گوشاں، آ دو نمبر ہم میر نہ گوشاں۔ کہ آیانی دیوانا، آیانی دیما چو نیاں شمارا نہ گوشاں، مارا کدی کدی داراں گوشو بھی کناں۔ اے بلوچ سرا شیراں، بلوچ چوٹ کتگانے، شمارا گوادری گاس بانے۔ وطن فروشاں، ملک فروشاں، قوم فروشاں۔ شمارا چار توپک داتگے کہ تو برو بلوچ سر شیوکاں، واجہ اے نادیتگا۔ صاحب، مردم مذاکرات لوٹائینتگا۔ بیا مارا گوں مذاکرات بکنے۔ مذاکرات تو لوٹائینتگا تو آ پرچہ نہ دیتگا؟ آ تئی کرا شیراں، بلوچانی حالا صحیح ہے۔ بلوچ زانا، بلوچ زانا چچکیں زوراورا۔ تو ستر ہرا کستیں شیر پوشاک گورا بدے، بلے بلوچ شیر گورگ ہرے سرگا کی فرق آسان۔ ارے سلمانی پجار کاری، تو ہزار دموکا بجان بلوچ تئی پدا پجار کاری۔ اے نہ دیتگا، پدا آخری میں مردم سمسور داتگا، بیار داتگا، نے شرم بکا تو باری چپڑائی۔ اے بیار، تئی چمسوراں چہ بلوچ نہ ترسی۔ بلوچ مدام پہ میار مرتا۔ انچو واجہ ء گوں مستریں روچاں ادا ڈپٹی کمشنر بیتا بلوچ ء نام ء۔ من گوشاں اقبال شاہ زئی شمئے ملک ء مردم ء دستبندی بکنے کہ ایشی ء وتی کوچانی سرا یک کلینڈرے جوڑ بکن ڈی سی ء۔ اے لائق بلوچی نام ء نہیں۔ اے بے حیائیں بلوچاں۔ اے نالائکیں بلوچاں، آ ڈپٹی کمشنر ڈسٹرکٹ ء چیف ایگزیکٹو بی۔ تو روے آئین بوٹاں چٹے۔ ما گوشاں واجہ، او مارانی جدوجہد کنگ لوٹی، یاوا انچو گندے آ داتی وتی کرا داشتگ انت۔ ہمے کہ اے کروس کہ ایک دیگ پرمائنت، اے دگراں گوں چون مبی۔ قصہ چوشیں، مردی یک فارمے ہستا، مرگی داشتگا، اودا یک کروسیا۔ گڑا مرد یک روچے آت، کروس ء گوشی وتی بانگا بند کن۔ اچھا، کروس آتکا۔ کروس ء گوشی بانگ بند نہ کو، من ترا کشاں۔ کروس ء چارے منی بانگا و فرقے نہ کپی۔ دیمے میتگا بھی لاتے بانگ دیں۔ دگہ کروس ء من وترا چیا کوشارے۔ دومی روچا آت گوشی نی ککا۔ پدا ککائیگا لگے۔ سیمی روچ آت گوشی نی ہیک بدے یا ترا ہلار کناں۔ نی کروس لگے گریوگا، ہمینچو گریتی تاکہ پوٹی پولتا، گوشی دریگتی آ روچی موتی سر ہلار بکتے بل بانگ بند مت۔ وتی حق کا۔ بلوچاں، مرگا ملگے گوں کنے۔ شمے ہچ چیز نی محفوظ نہیں۔ روزگار شمے محفوظ نہیں۔ ہما کار کہ بلوچ زندگی اودے دے جائے اجازت نہیں۔ منشیات کہ بلوچ کشی آئی اجازت نہیں۔ اجازت چی ہے؟ یہ باکنو کمے کہ دست پا دشنی ہندی کتگنتے۔ شمے کرا شیر۔ ہاں؟ یہ معتبر جوڑ کتگا، پلانا میر، پلانا میر۔ ارے میر اچھے وا، میر کمبر پہ میار ہوتا، میر بدنام مکرے۔ دودا سورنگ جنگا پہ میار شتا، آ شمے ڈولا نبیتا، شما وتی قوم و راج با کتا، آ دیر مروے۔ بچے کتاب وانگ ہوئے، نزانہ دوتا کتاب کیا وانے۔ دیر مروے، انیگیں روچاں افغانستان ء گندے طالبان در اتکاں۔ یاد ہے شمارا انا؟ یاد ہے پکا یہ درستاں؟ مئے شمئے یک عادتے، ما نیوز ء گوشداریں، بلے فوٹیج ء نہ چاریں۔ فوٹو چے وشیں؟ بچہ فوٹواں بھی زبانے بھی۔ امریکن کہ روگے تاں، شما دیت کسے جہاز ء پرگاں چہ لاتے مردم کپتاں، لگتوں بیتاں۔ اے آ مردانی کارندہ اتاں، سہولت کار اتاں، بلے دومی نیما امریکن ء وتی کچک جہازا کتاں، پیسرا کہ مئے کچک باز اصیلیں کچکاں، بلے اے مرد کسے اے دلالانی حال کچکا چیز وتے وتی وطن آگو۔ اے وطن، من ترا گوشاں، اسلام آباد ء واکداراں، اے بیتکاں، اے بیتکاں منی واجہاں، یک بلوچے پنجابی زبان ء گپ بجاں، اے بیتکاں یک پنجابی سندھی زبان ء گپ بجاں، اے بیتکاں یک سندھی پشتو زبان ء گپ بجاں۔ بلے یک چیزے من شمارا پیش داراں، و سجیں دنیا ء منی، آ صرف وتی زبان ء گپ جاں۔ آ اے ہاک ء منی بلوچستان کہ من کسگا مرچی کتگ۔ آ اے ہاک ء بلوچستان ء منی، آ اے منی ہاک ء۔ اے واجہ ء من گوشاں، اے لوٹ سرگاں شما زبان ء نزاں۔ اے بلوچ ءِ زبان ءَ زانت، 10,000 سالی، 20,000 سالی، پرچا کہ بلوچ ءِ زمین ایں، بلوچ ءِ وطن ایں۔ اے ہاک منی زبان ءَ کا، تو کئے؟ تو اتکا اوشتاتگے؟ اے چیک پوسٹ چنچو روچ ءَ تو کئے کئے کشے؟ تو بیا مارا کش۔ تو ہزاروں نوجوان سانڈے کشتا۔ پچا اے حکمراناں کئے گوشی اے حکمراناں بلوچ دوست نہ بی؟ گوشی واڈل ہر وہدا کہ ایشاں بلوچ دوست نہ بی۔ بلوچ دوست بیت واجہ حکمراناں پنجاب ءِ۔ بلے کجام بلوچ؟ لگوریں، بگائیں، تو ترے تو پوستیں بلوچ، ہما کہ وتی زمین ءَ، ہما کہ وتی قوم آباد کن، ہما دوست بیتی۔ ہما پدا چے؟ پدا اے بھی اجازت نہ، ہما تو وتی نیپگا آنجگے بکن، ربڑے مانی کن۔ واجہ تئی چے؟ ربڑے واسطہ کہ ہر وہدا من بچکانی تئی ننگ ظاہر ببا۔ ما آخری ءَ پدا ہمے مرداں پہ گوشاں، ہما کہ وتی راج ءَ قوم ءَ واکراں، آ کایاں بلوچ ءِ گریب چک ءِ سرا شیر ءَ، آ جاگہ ءَ کور ءَ، آ مردے شو شکار ءَ تازی کچکے گونتی، تازی کچکے گونتی شو شکار ءَ، شکار ءَ آسکی دیتی، نشانہ بستی۔ جنگا نشانگ رد بیت۔ آسک بچے۔ آسک پہ تچگ شہ تازی ہندا پشت۔ تازی آسے پشتا تچان تچان پندے برتے۔ آسکا بچکندت کندت۔ چی تو منا گپت نہ کنے؟ شہراں کور تو یک برے صبر بکن، وتی واجہ کسے تئی گٹا گراں، واجہ بوٹانی چیرا دیاں۔ آسکا گو ہمے واسطہ تو منا رسیت نہ کنے۔ ما وتی زند واسطہ جنگایاں، تو دلالی ءَ۔ چاپلوسی ءَ پہ جنگ ءَ۔ ترا اگاں مارا مزن کاں، مئے مخلوق مزن کاں۔ اگاں مارا عزت داں، مئے مخلوق عزت داں۔ ما مدام عزت ءَ وتی عوام ءَ چہ بلوٹیں۔ عوام عزت دیوکیں۔ اے مخلوق ءَ ما یک رندے پدا شما گوشاں، شما متحد بیتے نا، شما دنیا ءِ شریں طاقت ءَ۔ اے چہ بلائیں۔ اے و شریں ہمدا مئے مخلوق سرا پورنا کن۔ بلے تئی یونٹی، تئی اتحاد، ایشی ءِ ضرورت ایں۔ مرچی لہتے روچے انچو گوشتے ادا دو معصومیں چکانی کسیں شہیدانی لاش ایر بیتگاں، ما سلام کناں ناکو مہراب ءَ کہ مزاحمت وتی سواساں مزاحمت کتی تا کوئٹہ ءَ۔ ما سلام کناں ہاشم زانی بلک ءَ۔ ایشاں چہ پیسر بلیدہ ءَ رامز نامیں گونڈویے ہم جنازہ ءَ دائر بیتا۔ آئی ءَ چہ پیسر پنجگور ءَ یک گونڈوے موٹر سائیکل شیر مچے بستہ اوشتاتگ، 40 مردم پنجگور ءَ یکے ماہ ءَ کشگ بیتا کہ قانون کجے؟ دہشت گرد تو نہ؟ اچھا، پنجگور ءَ 40 مردم شہید کنگ بی، واجہ صحیح نہ یکے ماہ۔ قاتل نامعلوم، بلے چو نزاناں اے بلوچ وت وت گراں، بلوچ زاناں کہ قدم ایش میں ڈیتھ اسکواڈ ءَ جتگا، ہمے دلال کشوا داشتگا۔ شما دستا بندی کتا۔ ما رئے مرگ برحق کی چیزے، مرگا مردگے گونے۔ حسین واڈلا میری مسئلہ ہی نہیں۔ ایشی گر چشیں گرمی جونے ضرورت بھی بلوچستان نے، بلوچستان ءَ بازیں سانڈے سر شتا۔ بلے ما اے مرداں پدا یک رندے گوشاں، اگاں جاگہ شمئے بلوچ ءِ مورچہ ءِ توکیں، بلوچ ءِ مورچہ ءِ ڈن ءَ، گڑا یاد کن ئے، انچو کہ من شمارا پیسرا گوشت، شمئے حال چے بی؟ اے حالت شمئے بی۔ براتانی ہمراہ بئے، براتانی کوپگ بئے، گڑا چیزے بی بوترا۔ اور اے کہ مرچی بلوچستان ءَ بیگیں، اے حالت پیدا کنگ بیگیں۔ اے ما مچاریں مرچی یک لوگے دومی حیات ءِ وڑیں ورنائے روانی تو آئی ءَ مات پت دیما شہید کنے، گوشے غلطی۔ اڑے حرام زادگ، غلطی ءَ روگن وچی نہیں کہ دامن ہشتی تو دل بندہ جنے، میں نوجوان شہید کرے، مات پتائی دیما، و تو گوشے غلطی۔ اے ہمے حسابا بدے نا۔ اے کیا لاپتہ کتا؟ ایف سی والا لاپتہ کتا؟ اے دہشت گردی نیا؟ اے دہشت گردی نیا؟ تو گوشے واجہ کشمیر ءَ سید گیلانی ءِ جنازہ نہ داتگے، کشمیریاں ظلم کتگے۔ واقعی حرامزادگیں ہندوستان ءَ ظلم کتا۔ پچا ظلم ما دیتا، ما ہر مظلوم ءِ حق ایں۔ بلے تو پرچا ہما تیر و تاپگ شگانے نا؟ تو پرچا بیان کنے کہ اکبر خان ءِ کسے تابوت ءَ تو دو قبر جت؟ اودا ہر کس سید گیلانی بیتا تابوت توکا۔ ادا اکبر خان ءِ لوگ انگا نہ زان کہ تابوت توکا اکبر خان بیتا کئے بیت۔ تو مئے بانکیں شیزالیں گوار کریمہ ءِ جنازہ آ تو نئے مردمان کسے جنازہ شرکت کرگ۔ مئے حالت اشی۔ ما یک رندے پدا آخری ءَ زیادہ گپ نہ جناں کہ گرم ءَ شور جتا۔ من شمارا یک اپیلے کناں، متحد بہ بیتاں، یکجا بہ بیتاں، یک مشت بہ بیتاں، شمئے حقاں کس جت نہ کن۔ اور انی شمارا میڑینگ ءَ بلوچاں وت موتا گوادر کسیں۔ کیچ ءِ ناما، کیچ و پنجگور ءِ ناما فلانا، اشانی گپا مکپے۔ و ہما کہ دست پاد انی انت ضرور نہیں، شو وت بزانے، اے قدم چو کجا روگے، ہوا دست پاد انی ہمشی۔ آئینی گپا مزیرے، وت وتا متحد لے۔ اتحاد شمارا جاگہ سرکاں۔ دگہ ہچ نہ۔ یک مشت بیتاں، یکے مشت بیتاں، او اے شیطانانی شکلا بلگے، منوسانی۔ دیما بچار کہ چون بیت، دوئی ترا کئے گون بیت، کئے پہ گبر ریپیت بہا، تنکاں تلام کئی گون بیت، تنکاں تلام۔